اور آئی قلات بلوچ حکمران وتی تپنگ اور فوج زور منائتگا۔ اور آئیا جنگ و جدل پر رپک و ہنر وقتی کہ پارٹیشن بیتا، ہندوستان کہ وقتی جو آزاد بیتا، پارٹیشن دورانا بلوچستان آزاد سرزمین گوں پاکستان ہوار کنگ بیتا۔ آئیا چہ بعد بلوچ جدوجہد شروع بیتا۔ بلوچ ء دو جدوجہد کتا، دو۔ یکے بلوچ ء وتی سوورنٹی ء جنگ کتا اور جاری ہے۔ جنگ اصلی سوورنٹی ہے، اقتدار ہے، تخت ہے، بادشاہت ہے۔ آ جنگ وتی جاگہ جاری ہے۔ دومی جنگ کہ پاکستان شر بہ بیت، اے بھی بلوچ ء جنگ۔ اے جنگ بلوچ ء سندھ ء لاڑکانہ ء بھی کتا کہ پاکستان شر بہ بیت۔ اے جنگ بلوچ ء ملیر ء لیاری ء بھی کتا کہ پاکستان شر بہ بیت۔ اے جنگ بلوچ ء گومل یونیورسٹی ء ڈیرہ اسماعیل خان ء بھی کتا کہ پاکستان شر بہ بیت۔ اے جنگ بلوچ ء گوادر ء بگر، کیچ ء چہ بگر، دانکہ شال ء کتا کہ پاکستان شر بہ بیت۔ بلے بیات کہ 72 سال نہ پاکستان ء آئین ء، نہ پاکستان ء غیر جانبداری فوج است۔ ہندوستان اور بنگلہ دیش ء توکا نمائندہ اور سیاستدان ء فوج کہ گندی، آ سے سلوٹ کنت سیاستدان۔ سلوٹ۔ نمائندہ فوج سلوٹ کا۔ فوج لیڈر ء منتخب نمائندہ سبارڈینیٹ ہے۔ ادا چونے، ادا سیاستدان بس سیٹ ء خاطر ء فوج ء بوٹاں پالش کنت۔ اے سیاست ہے۔ کجا چہ پاکستان شر بی؟ ادا اسمبلی ء روگ ء واسطہ ہر وڑیں سودا بازی لگگا ہے۔ سینیٹ بکا مال، پارلیمنٹ مارکیٹ لگتا، ایم پی اے واسطہ سودا بازی بیگے، ایم این اے واسطہ سودا بازی بیگے۔ بلوچ مراد پورا بیگا نہیں کہ پاکستان شر بہ بی۔ بلوچ لوٹی کہ پاکستان شر بہ بی۔ اگاں بلوچ ء پاکستان ء شری ء توکا دست ماں مکتے، گڑا بلوچ چوں اے ملک ء صدر بیتگا؟ بلوچ چطور اے ملک ء سینیٹ ء چیئرمین بیتگا؟ بلوچ چہ پیما اے ملک ء وزیر اعظم بیتگا، جیسا کہ جمالی بیتا، دگہ باز بیتگا۔ آیانی ہوپ ہمے بیتا کہ ملک شر بہ بی، کہ ملک ء روزگار بہ بی، کہ ملک ء برابری بہ بی، ملک ء انصاف بہ بی۔ لیکن ما اے گوشاں، منی وتی جند پاکستان ء چہ مایوس انت۔ ما پاکستان ء سڑتگیں قانون کہ ایشی ء چہ برطانیہ ء چہ نقل کتگاں، 72 سال پیسر انی اے ملک توکا جو دیوانی قانون ء، آئی ء گوشن سول پروسیجر کوڈ، اے ہمائی کہ برطانیہ ء جوڑ کتا۔ 72 سال گوستا تو وتی دیوانی قانون بدل کت نہ کتگا۔